جي مهان ايڪٽر کي گهرائيندس جيڪو جان جگر جان من. هلو توهان کي ڪهڙي خبر ته اهو جان من ڪير آهي؟ توهان ٻڌايو ڪير ٿي سگهي ٿو؟ ته اهو ئي اچي ٿو اسٽيج تي. هاڻي ڪو ڊائلاگ ٻڌائي ٿو ته گرم ٿيون ٿي ٿي هليا هليا. مان پنهنجي پياري پياري جگر پنهنجي پياري دوست نثار شاهه کي چوندس ته توهان کي هڪڙو ڊائلاگ ٻڌائي ته توهان جو سي لهي. اسان جو ئي سي لهي ويندو آهي ته توهان جو ڪيئن نه لهندو. اچي ٿو نثار شاهه ڀرپور تاڙين سان. گستاخ ڪلامي نه ڪئي آ نه ڪبي. هر سج جي سلامي. مار پيو هيڏي ڪيڏي معنيٰ سائونڊ ٿا هلايو اسان وٺانو ڇا. هر سج جي سلامي نه ڪئي آ نه ڪبي. سنڌ ته پنهنجي امڙ آ، تيسان ڪهڙا ليکا، باقي ڪير نه ڪئي آ نه ڪبي. هي اسان فنڪارن جو ملاکڙو آ، اسان ملهه ڪونه وڙهنداسين، پر ڳالهين جي ذريعي. ڇو جو هاڻي هي ته منهنجو ڳوٺ رهيو آ. اسان جو دوست هيو. سڄي سنڌ ۾ هيرو ٿي رهيو ۽ الله ان کي اڄ تائين به جنهن به چينل تي ايندو آ، جنهن به شو ۾ ايندو آ، اهو هيرو ئي هوندو. ته مان پنهنجي دوست کي گذارش ڪندس توهان جي پنهنجي گهوٽڪي ضلعي جو اعجاز ڪولاچي ان کي چوندس پنهنجا تاثرات هي شعر آ سائين نثار شاهه به پاڻ ڏي سمجهي، اميد علي به پاڻ ڏي سمجهي، سڀ پاڻ ڏي سمجهي. چوندا آهن ته چوڏهين چنڊ جهڙو سدا ياد رهندو. پرين تنهنجو چهرو سدا ياد رهندو. چوڏهينء چنڊ جهڙو سدا ياد رهندو. پرين تنهنجو چهرو سدا ياد رهندو. سڀن جي مان دعويٰ ڪيان ڪونه ٿو پيو، مگر ماڻهو هڪڙو سدا ياد رهندو. سڀ کان پهريان اميد علي ڪلوڙ معنيٰ منهنجو ڀاء جگر جيڪي اسان پنهنجي هٿن سان شادي ڪرائي سي. ها اڄ ان جي نرڙي جو ڪاڄ آهي. اميد علي صاحب کي اسان ڪلوز دوست آهيون سائين معاف ڪجو اميد علي صاحب کي مان واڌايون ڏيان ٿو لک مبارڪون ڏيان ٿو نرڙي جي خوشي ۾ ڀائي جان دنيا هڪ وسيع آهي هي شروع کان ٺهي آ ٺهندي آئي آ وري ڊهندي آئي آ سڪندر اعظم جهڙا به نه رهيا آهن ان جي ڪري جيڪو ٿي سگهي محبت ونڊيو، محبت سان پيش اچيو، ڇو ته هي دنيا آهي، هن ۾ نثار شاهه جهڙا، استاد محبوب ڪولاچي جهڙا، اميد ڪلوڙ جهڙا، حنيف مرڻ جهڙا ۽ سڀ دوست منهنجا جيڪي به ويٺا آهن، زاهد صديقي جهڙا، منور شاهه جهڙا، ماما لالو جهڙا، بشر سمون جهڙا. چند هوندا آهن. توهان جون دعائون، توهان جون محبتون ساٿ هجن. اسان توهان لاء ڪم ڪندا آهيون، توهان جي محبت لاء ڪم ڪندا آهيون، توهان جي. پنهنجي شهر، پنهنجي قوم، پنهنجي هن سڄي سنڌ ڌرتيء لاء ڪم ڪندا آهيون. تاڙي هڻو. استاد بخاري چئي ٿو ته منهنجو مذهب ڌار دنيا جي ان دستور کان. استاد اندر سانڍيو سونهن ڀريو سنسار، جنهن جو نالو پيار تنهن جي پوڄا پئي ڪبي. مهرباني سر.